بسم الله. هذا قبة يا كتير يثبت قبة النبي محمد صلى الله عليه وسلم دي بنون أولي تركي عثمان في دا جودة سنين بابا ابو أدا قبة ستركتور يا كتير قبة الإسراء المعراج دي بنون أولي صلاح الدين الأيوبي في تيجا صلاح الدين الأيوبي هناك ترى صليب من بنون سبوها ستركتور انتوك ميموريال في الاستواء الإسراء المعراج في تفيكا لو عند برتانا سايا دي سنين أدا أو تمباد دي مانا صلى الله عليه داري الأقصى كومبليكس بدي أبا أبو تدا أدا أوران تهو ديمانا سبب هامبير سبب جروب برتانا سايا ديمانا أدا باتو جانتون أتو الصخرة المعلقة جدي من رود كوميتي تنجي إسلام باتو جانتون أتو تربان حديث بارسو سايا تهو أدا سما جروب داري تركيا داري أندونيسيا ماليزيا برتانيا أو برتانا ديمانا باتو جانتون حديث بارسو فيرستيو على إسراء المعراج في الدائرة دي سنين عند بيركونجون الأقصى كومبليت انتوك أنبت على سام قبلات برتام أمات إسلام الله من كان أجمع توحيد هنا دي سنين رسول الله من جدي إمام دين السمو نبي دا رسول في دلم الأقصى كومبليت تنفات بيركونبول آخر زمان نرد الحديث الشريف ميمون رضي الله عنها دام فيرستيو على إسراء المعراج دام أدا حديث لان أدا تيجا مسجد أورام مسلم هاروس بيركونجون المسجد الأقصى المسجد الحرام النبوي دانجوجا المسجد الأقصى أوكي بسم الله ما شاء الله جماعة الحمد لله kita sedang menuju Masjid Omar, Masjid Kubah Hitam. Tapi yang jelas ingat bahwasanya seluruh daerah Aqsa ini yang kurang lebih 14 hektar itu adalah Masjidil Aqsa. Salat dimanapun, salat di sini, di depan, di luar masjid itu akan mendapatkan pahala seperempat salat di Masjid Nabawi. Kita lihat, Masya Allah. Itu yang dikatakan masjid yang dibangun oleh Umar bin Khattab radhiyallahu taala anhu. Kita bisa melihat ini jemaah. Alhamdulillah dengan izin Allah kita bersama jemaah semuanya bisa selamat masuk ke Masjidil Aqsa untuk melihat sisa-sisa bangunan masa lalu ya. Semoga Allah mengembalikan Masjidil Aqsa kepada umat Islam. Ada anak-anak yang main bola di sana. Bisa melihat tuh. Oh, Masya Allah, sedang main bola. Ini ada yang sama anak kecil. Hada mimbar ya. Mimbar, ya, mimbar as-saif. Mimbar as-saif. Hada min waktu memalik. Lihat ini ada mimbar. Ini kahd fil matar. Bekana al-imam. Li salat istisqa. Ini mimbar untuk salat istisqa. Bapak ibu, ada banyak mimbar. Tapi imam bekana. منبر في تيجا تدعي تكون بجان لبنو قلي المملوك سيبلوم أنا مرات استحو مبائبو يسمى منبر الاستسقاء تقول أدو دي برفايتي أو دي بنو شو untuk minta hujan ya مبائبو قبة الصخرة ini قبة batu دي بنو قلي دينستي أمية فالطهون أنا مرات تجو كل لما مسيحي 675 مسيحي 675 ya مسيحي ya مسيحي ya هجريه berapa هجري أو تفرتنيان باقوس tunggu, sabar. Di 85 Hijri. 85 Hijri ya? Itu ada masalah dengan saya, dengan sejarah. Jadi Bapak Ibu, struktur oktagonal, emas asli. Tapi hari ini hanya lapisan emas. Kubat as-sakhra dipakai pada hari Jumat bagi perempuan. Binasa, bagi perempuan mereka suat Jumat di sini. Kita lagi Bapak Ibu, dipakai al-Masjid al-Aqsa atau al-Masjid al-Qibli dalam bahasa Arab. Al-Masjid al-Qibli kata Qibli dalam bahasa Arab berada di bagian selatan al-Aqsa kompleks. Jadi Bapak Ibu, kalau anda bertanya saya di mana al-Masjid al-Aqsa pertama? Di dalam bahasa Arab ada dua kata utama semua harus tahu. Al-Masjid berarti tempat sujud. Tempat sujud terjauh. Seluruh bumi Allah adalah tempat sujud bagimu. Jadi di mana ada al-Masjid atau tempat sujud? Yang pertama, besok saya akan menjawab insyaAllah. Saya tahu anda akan membunuh saya. Saya tahu anda akan membunuh saya. Saya tahu anda akan membunuh saya. Oh ya kita. Kalau Masjid Umar yang disebut Masjid Umar. Masjid Umar yang dibangun waktu Umar masuk ke sini. Kana fi hadhihi al-mantaqa wa masjid khashabi. والآن يستخدم قسم منه للتخزين هنالك سنريك إياه. أي ما شاء الله ما شاء الله. Jadi waktu Umar bin Khattab yeah. masuk ke sini Umar bangun masjid ya. Yeah. Bangun masjid. Yeah. Tapi sekarang sudah tidak ada.
أداء باقيان دا المجد عمر الخطاب دي بقاي سي بقاي تنباد بنيين بنان دي سنة تبي مجد عمر الخطاب أنو يام بريميتيف تدا أدا بيثار كتيقى دينستي أمية من بلو أقصى كومبلكس من هانشور كان سموة يعني ستركتور دي بانون بارو تما دي بانون بارو يا ما شاء الله جماعة سو برادر أداء تنباد وضوء لكي بدأ بانك تنباد وضوء تبي برومبان يعني تدكي جو فكره ان شاء الله مسوكي تبي برومبان بولي وضوء دي سيني لا بولي لا بولي سباب يعني تدخل يدها يعني المضطر يا شيخ المضطر يا قالوا قالوا ترباكسا نغا بابا دي سيني ضرورات ضرورات الطبيعة المحظورات فكره بابا ابو مسوكي ان شاء الله قبلي يا القبلي ده لما بهاس عرب في الأداء دي فجأة سلسلة الأقصى كومPLEX الله الله إمامنا الآن نعم نصلي الرجال طبعا صف والنساء هناك صف آخر نعم صف آخر إن شاء الله حاضر وانتظروا الإمام صلاة العشاء إن شاء الله حاضر طبعا أنا سأصلي معكم مغرب ولكن سأذهب بعدها إلى البيت إن شاء حاضر الله. ما عليكم إن شاء الله اعتمد عليك في تعتمد على الله تبارك وتعالى والله أن لا نضل لا لا ولكن تعرف الطريق سياب إن شاء الله إن شاء الله إن شاء الله أبو سكران أداك Salat maghrib bisa nih ibu, walaupun kayaknya nggak bisa. Habis isya kumpul di sini ya. Salat maghrib masih maghrib. Kita akan salat maghrib ya. Baik, barakallahu fikum. Jumpa lagi insyaallah nanti.